الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الله. لو متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. سبحان الله. سبحان الله. दिल खोल के दाद रहो, दिल खोल के कर से प्रसन्न. सुभान अल्लाह. ऊंची आवाज नाल सुभान अल्लाह. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. الله. عمره دراز. والرحمن الرحيم. الله. सुभान अल्लाह. दाद लो, दाद लो. हाथ चाक दाद लो. सुभान अल्लाह. والله الذي لا
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان जिंदाबाद जिंदाबाद अल्लाह अकबर जिंदाबाद سبحان سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله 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 खूब है गसब क्या बात है سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم दात रे खोल के सुभान अल्लाह अजमत है कुरान तुम्हें हाथ चाके अजमत है कुरान सुभान अल्लाह والله الخالق البارئ المصور له يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله أكبر بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والشمس وضحاها والقمر
وما بلاها والأرض وما طحاها ونفس وما سواها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها سبحان الله. صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله.